Good morning, ladies. Wow, it's a nice way to organize it. Can you please tell me what you did today? Good morning. We wrote about Sheikh Rashed bin Saeed al Maktoum. We started with a small introduction about him, and we wrote about his achievements and his quotes, famous quotes, and the traits that makes him a good leader. Thank you so much. Can you please share it with us? Okay, so I'll start. Sheikh Rashed bin Saeed al Maktoum was the Vice President and the second Prime Minister of the United Arab Emirates and ruler of the Emirates of Dubai. He ruled the Emirates for 32 years from 1958 until his death in 1990. Okay. Can you tell us some of his accomplishments? Miss, can I see them? Yes, sure. Yeah. Okay. Good morning. I'm Sarah Naziha. أيهم بسام من الصف 8BA 9BA. واليوم سنتكلم عن راشد بن سعيد المكتوم الذي اليوم يصادف وفاته رحمه الله صراحة. يصادف في 7 من أكتوبر الذكرى 30 على وفاة المغفور له بإذن الله الشيخ راشد بن سعيد المكتوم رحمه الله. وقال صاحب السمو الشيخ محمد بن راشد المكتوم نائب رئيس الدولة ورئيس مجلس الوزراء حاكم دبي في ذكرى رحيل المغفور له الشيخ راشد بن سعيد المكتوم في تغريدة نشرها على حسابه في موقع التواصل الاجتماعي تويتر. في مثل هذا اليوم 7 من أكتوبر رحل راشد بن سعيد المكتوم. رحل عن دبي والده ومهندسها. تصدعت برحيله الكثير من القلوب. لم يصدق الكثيرون أن من كان أبا لهم قد رحل. أصعب رحيل هو رحيل الوالد، يجعلك يتيما لأنه كان سببا في وجودك في حياتك، في نجاحك، سببا في وجودك في هذا الوطن. كان رجلا بارا من رجالات هذا الوطن وفارسا مغوارا من فرسانه ورائدا من رواد وحدته وبنات وحضارته. وإذا كان قد انتقل إلى مثواه الأخير فإن ذلك لا يعني أن يغادر ذاكرتنا أو حياتنا، بل سيبقى رحمه الله خالدا في القلوب وفي المقدمة بين الذين يسخروا تاريخهم بجلائل الأعمال. Okay, so I'm gonna talk about the picture right now. So this picture is Sheikh Muhammad with his father Sheikh Rashid. Sheikh Rashid, along with Sheikh Zayed bin Sultan Al Nahyan, worked hand in hand to achieve the dream, the unity of the Emirates. The first initiative was in 1968 when Rashid welcomed the invitation of Zayed, and the two leaders met in Sah Al Sadira, an area between Abu Dhabi and Dubai. Okay. So this is it. متابعة المشاريع والأعمال يوميا، وكان أن يتابع أدق التفاصيل لأي مشروع قيد التنفيذ في إمارة دبي حرصا منه على إتمامه بأفضل المعايير لترسيخ مكانة دبي في المنطقة لتنافس المدن المتطورة حول العالم. مناصب الشيخ راشد المكتوم. شغل الشيخ راشد عدة مناصب طيلة فترة حياته، فاستغلها أيما استغلال لنهضة الدولة وتطويرها، وهي حاكم إمارة دبي في عام 1958 وحتى وفاته في عام 1990. اوكي، تصورني يعني استاذ؟ بدك تصورني؟ نعم. يعني احكي؟ نعم. اوكي. زيد كايد من الصف 9BA، تفضل. اوكي، احكي لي. ابدا استاذ بس. ابدا، تفضل. أنا زيد كايد من الصف 9BA. وسأتكلم اليوم عن الشيخ راشد المكتوم. ولد صاحب السمو المغفور له بإذن الله الشيخ راشد بن سعيد بن مكتوم بن حشر بن مكتوم بن بطي بن سهيل آل مكتوم الفلاسي عام 1912، وتولى حكم إمارة دبي منذ 9 سبتمبر 1958 وحتى وفاته في 7 أكتوبر من عام 1990. إلى جانب منصبه في حكم إمارة دبي، كان رحمه الله نائب رئيس دولة الإمارات العربية المتحدة منذ قيام الاتحاد في عام 1971. شارك الشيخ زايد بن سلطان آل نهيان رحمه الله في اتحاد الإمارات إلى جانب المغفور له بإذن الله سمو الشيخ زايد بن سلطان آل نهيان، لذلك لقب
بشريك الاتحاد ورفيق درب زايد. بالحنكة والرصانة برأي السديد والفطنة، هكذا قاد الشيخ راشد إمارة دبي طيلة 32 عاما، إذ صب الشيخ رحمه الله جل تركيزه على تنمية الإمارة وتطوير بنيتها التحتية لتصل إلى ما وصلت إليه الآن. عمل الشيخ راشد المكتوم جنبا إلى جنب ويدا بيد مع الشيخ زايد بن سلطان آل نهيان طيب الله ثراه لتحقيق حلم الاتحاد الذي أصبح حقيقة عند إعلان تأسيس دولة الإمارات العربية المتحدة في ديسمبر من عام 1971. Sheikh Rashid bin Saeed Al Maktoum, the father of Sheikh Muhammad bin Rashid Al Maktoum. So when Sheikh Rashid was 18 years old, he started to attend his father's council, and during his father's life, Sheikh Rashid had a very important role in ruling Dubai. Sheikh Rashid was very interested in administration and urbanism, and he was very famous for adopting the openness to various sources of life and the fruitful investments to his country's resources. He had an amazing impact to organizing Dubai during his rule of 30 years. Now we're going to see some of his achievements. Yes? So Ala, can you tell us about this one? Sheikh Rashid opened the Port Rashed, and it was opened in 1972, and this is how it looks like. And also, Ilham, can you tell us about this one? And he also built in 1978 Dubai World Trade Center. And also Fatima. Opened in 1975 Al-Shidda Ghatalan. And finally, Dubai Creek, which was opened in the early 70s. Yes, excellent ladies. I like your work. Thank you, Sabaya. Really, I appreciate your work, and please, حطوا على دفتركم. He was able to save Dubai from several economic crises, notably the dialect of pearl trade and the maritime blockade, which Britain imposed on the Arab Gulf ports after World War II. All right, very good. Yes, please, you may read. Yes, please, you may read. He was appointed Crown Prince in 1939 and helped his father run the state. All right, so working with his father helped also to shape his character to be a future leader, someone who can build a country. Thank you so much. Who would like to read the next one? دبي بدأت بصحراء قاحلة حيث أن لم يكن فيها لم يكن متوفر فيها أي من الموارد أو أي شيء كثروة للبلد بشكل عام. ولكن عندما بدأ الشيخ راشد بالعمل حتى يقدم كل شيء يحتاجه شعبه، قام باستخراج اللؤلؤ شو اسمه هسه؟ كثروة للدولة. من بعدها قام بعد ما حصل على المال الكافي الذي كان يحتاجه في البداية، قام بتوفير كل شيء لشعبه، من مستشفيات إلى مدارس إلى طعام إلى مياه. ومن بعدها أما الآن فعلى عصر الشيخ محمد بن راشد فقامت بنايات تطرح السحاب.